الحديث الرابع والعشرون عن أبي ذر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم فيما روى عن الله عز وجل أنه قال: يا عبادي إني حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما فلا تظالموا. يا عبادي كلكم ضال إلا من هديته فاستهدوني أهدكم. يا عبادي كلكم جائع إلا من أطعمته فاستطعموني أطعمكم. يا عبادي كلكم عار إلا من كسوته فاستكسوني أكسكم. يا عبادي إنكم تخطئون بالليل والنهار وأنا أغفر الذنوب جميعا فاستغفروني أغفر لكم. يا عبادي إنكم لن تبلغوا ضري فتضروني ولن تبلغوا نفعي فتنفعوني. يا عبادي لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم كانوا على أتقى قلب رجل واحد منكم ما زاد ذلك في ملكي شيئا. يا عبادي لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم كانوا على أفجر قلب رجل واحد ما نقص ذلك من ملكي شيئا. يا عبادي لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم قاموا في صعيد واحد فسألوني فأعطيت كل إنسان مسألته ما نقص ذلك مما عندي إلا كما ينقص المخيط إذا أدخل البحر. يا عبادي إنما هي أعمالكم أحصيها لكم ثم أوفيكم إياها، فمن وجد خيرا فليحمد الله، ومن وجد غير ذلك فلا يلومن إلا نفسه. رواه مسلم. اف حدیثه وەکی ئاشکرا یەکیش حەدیثت قودسیە و حەدیثە قودسی ئەوەیە پێغەمبەر سڵاف لێبن لە دەستپێکێ بێژت خودێت بێژت، یەعنی پێغەمبەر سڵاف لێبن گوتنێ بۆ خودێ پاڵ ددەت. و جودایی ئاشکرات ناوبەرە قورئانێ و حەدیثە قودسیدا ئەوە قورئان لەفظ و مەعنایا وێش نک خودێیە، بەلێ حەدیثە قودسی مەعنا ئەژ خودێیە، بەلێ لەفظ ئەژ پێغەمبەریە سڵاف لێبن. و پتریا حەدیثت قودسی ناڤەڕووکەوان لدور ناو و سالوخەتت خودت زڤرت. هەروسا ئەو تشتت پەیوەندی بە ذاتێ خودێ هەی، وەکیش ڤێ حەدیثە بوری بۆمە ئاشکرات بێت. ئەوە خودای مەزن تێدا وەکی پێغەمبەر ژێڤەت گوهێزت بەحسێ هەندێک سالوخەتت خۆ بۆمە ئەدکات. پێغەمبەر سڵاف لێبن ئەدبێژت خودێت بێژت ئەی عەبدێت من هەندی ئەزم من زوڵم لەسەر خۆ حەرام کریە و من ئەو ئەت ناوبەرە هەوەژیدا حەرام کریە، ڤێجاهین زوڵمێ نەکەن. و زوڵم ئەت مەعنا خۆی ئەسلیدا دەرباسکردنە توخیبانە، هەروسا ئەو بولادانە شرێکە ڕاست ژی ئەدئێت. و زوڵم دو ڕەنگن، کو مرۆڤ زوڵمێ خۆ بکەت شریکا بۆ خودێ بدانت، یان بەر بە گونەهێ دیەت بچیک یان نیەت مەزن ڤە بچت. وەکی مرۆڤ زوڵمێ کەسێکێ دی بکەت پێل توخی بێتوی بدانت یان حەقێ وی بخوت، و ئەف هەردوو ڕەنگێت زوڵمێت حەرامن. و زوڵم نیشانە کێماسیە خودانیە، لەو خودێ ذاتێ خۆیە پیرۆز یێژێ پاک کری و گوتیە من ئەو ئەلسەر خۆ حەرام کریە. و پشتی پاککردنا ذاتێ خودێ ئەژ زوڵمێ حەدیثێ هەژاری و هەوجەیا مرۆڤە هەمیا بۆ خودێ ڕاگەهاند و ئاشکرا کرد کو خودێ یێ دەولەمەندە و یێ منەت بکەسێ نینە و گوت ئەی عەبدێت من هین هەمی ئەد بەرزەنە ئەو تێنەبت یێ من بەرێوی دایە هیدایەتێ، ڤێجاهین داخوازا هیدایەتێ ژ من بکەن ئەز دێ بەرێ هەوە دەمە هیدایەتێ. ئەی عەبدێت من هین هەمیت برسینە ئەو تێنەبت یێ من تێر کربت، ڤێجاهین داخوازا خارنێ ژ من بکەن ئەز دێ خارنێ دەمە هەوە. ئەی عەبدێت من هین هەمیت ڕیسن ئەو تێنەبت یێ من جلک. kiriye ber. Vêca hîn daxwaza cilkî ji min biken. Ez dê cilkî keme ber hewe. Ey ebdêt min, e bi şev û roj hîn guneha diken û ez im yê hemî guneha jê dibem. Vêca hîn daxwaza jêbirina guneha ji min biken. Ez dê gunehêt hewe bo hewe jê bem. Û ji vê çendê diyar dibit ku em hemî di hewceyî hîdayet û rizq û rehma Xwedê ne û ku ew li me biborit û gunehêt me jê bibet. Çunkî ew ew e yê her tiştekî heyî bi destê wî û madem her tiştekî heyî bi wî ye û di destê wî de ye, divêt hêvî û ricaya me ji wî bi tenê bit û hewara me li ber dergehê wî bi tenê bit, ne kesê dî. Û demê Xwedê fermanê li me diket ku em hîdayetê û rizqî û rehmê ji wî bixwazîn, e divêt neyête hizirkirin ku wî minete bi daxwaz û xwastina me heye. Nexêr. Xwedê dibêjit, Ey ebdêt min, kes ji hewe neşêt ziyanekê bigehînte min yan mifayekî û eger hîn hemî yêt pêşiyê û yêt paşiyê, mirov û ecne, wekî baştirîn zelamî bin ji hewe, ew tiştekî li milkê min zêde naket û eger hîn hemî wekî xirabtirîn zelamî bin, ew tiştekî ji milkê min kêm naket. Mena mifayê başiyê di hewe her bo hewe ye û ziyana xirabiyê di hewe jî her bo hewe ye û Xwedê hema karê di hewe dihijmêrit û bo hewe hesê bidiket û ew dê hewe sera ciza det û hîn neşên çiyê ji milkê wî kêm biken. Ey ebdêt min, eger hîn hemî yê di pêşiyê û yê di paşiyê, mirov û ecne, li erdekî rawestin û daxwazê ji min biken û ez her êkî daxwaza wî bidemê, ew tiştekî ji milkê min kêm naket. Wisa nebit, wekî derzîk tiştekî ji ava deryayê kêm diket, demê diçite tê de. Xizîneya rehma Xwedê gelek ji hindê firehtir e ku bi danê kêm bibit yan xilas bibit. Ya Rebî, rehma te ji hindê mezintir e ku gunehêt me bi ser de bigirin. Em ebdêt wekî xwe ne, di gunehkar în. Û tu Rebbî wekî xwe yî, yê Xefar î. Eger me wekî xwe kir, tu wekî xwe bike. Tu berê me bide wê rêkê ya te viyayî. Berî em, berî ew dem bêtin ku em li wê rêkê peşîman bibîn ya me viyayî û te neviyayî. Mifayet hedîsê, Êk, ev hedîse hindê digehînit ku rehma Xwedê gelek ya mezin e û xizîneyêt wî di bê dîmahîn e û her tiştekî heyî bi destê wî ye û divêt em ji wî bixwazîn. Du, û hedîs hindê digehînit ku divêt em lomey xwe bikeyin sera xirabiyêt xwe û hisêbê digel nefsa xwe bikeyin da berê wê ji rêka rast neête ladan.